تو السلام علیکم، welcome to my new vlog. میں جناب راجیش احمد، تساں دے یوٹیوب چینل کے سی ولاگ۔ اگر تساں میری حالت تے ݙیہدے پئے ہو، کماد کی ٹرالی پئی تے ٹرالی ولا ولا سے دوبارہ محنت کرݨی پوسی۔ تاں ݙیکھ سڳدے ہو ٹرالی الٹی تھی پئی ہے۔ حالی زور شور لویندے پئے۔ تاں اوݙوں کڈھݨی ہوندی ہے نا، ہلے کنے کڈھݨا ہوندے۔ وݙی محنت کیتی ہے، خدا دی قسم ہے، امان دی ہلے ہی نہیں کیتی ہے۔ ہاں، اے ݙیکھو۔ کیویں الٹی ہے بھائی؟ ہاں بھائی جان، کیویں الٹی تھی ہے؟ وجہ ہے جی، مطلب کہ کیا تھئے؟ ایویں آمدے آمدے رستے نال الٹ ڳئی۔ اے رستے دی وجہ ہے ساری۔ اچھا، جو رستہ اتنا تنگ رستہ ہے، ݙیکھ تاں سہی، توں ٹرالی خالی ریڑھی دا رستہ کائنی، ٹرالی ٹپدی آئی توں۔ لوڈ گاڑیاں ہݨ کیویں ٹپاؤں؟ اے وی عذاب ہے۔ چیک کر، اینوں اے چیک کر۔ ریڑھی دی جاہ ہی کائنی، مطلب اتنی سوڑی جاہ کنے میں بے وقوفی تھی ہے، مطلب کہ ٹپیندے پئے سے۔ اے سارے سرداریں دے اے حال ہن رستے دے۔ اے ہلے جیڑھا ڈنگی تھی ڳئی اتھوں کنے، اے جا ڈنگی تھی ڳئی ٹرالی دی۔ تے مطلب کہ اے ٹائر وی اُتے آ، اے ٹائر اتھ آ ڳیا ہے۔ تے زور شور لوا لوا تے نا، اے کھݙے جیڑھے نظردے پئے ہوسن، تے زور لوا لوا تے مطلب کہ اے سدھی کیتی نے۔ تاں اے ٹائر اے اتنا اُتے آ، اتنا اُتے آ۔ ہݨ تاں خیر زمین تے رل ڳئے، تاں ہݨ ٹرالی دے ٹائر اُتے۔ وزن مطلب کہ جے شکار جا آئی، وزن ہی ہوں سائیڈ تے زیادہ۔ تے ولا اتھاں جو آ تے پھس ڳئے ہوں جا تے۔ ݙیکھ او جا ہے، سوڑی جا ہے۔ مطلب کہ اتنی وݙی روڈ ہی کائنی، سڑک ہی کائنی، اتھوں تھوڑی جہی بھنی سے، لیکن ولا ہی ہوں جا تے آ ڳئی ہے۔ تاں اسیݙے واسطے ولا عذاب ہے، سکون ٻی ٹرالی تے ایہو گنا، مطلب کہ ایہو گنا اتھوں چا تے اون سائیڈ تے ٻی ٹرالی تے اسیکوں لاوݨا پوسے۔ تے یار، اے وی اسیݙے واسطے مطلب کہ عذاب ولا تھی ڳئے، ولا ہݨ خدا دی قسم ہے، ہݨ اصلی محنت کر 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 تے یا ٹرالی بھری سے، ہݨ اصلی واندے تھیوں۔ ٹرالی جیویں چھکی آمدے سے، اتھاں آ تے پھس ڳئی، اتھاں آ تے پھس جو ڳئی، اتھاں لازی کھڑا ݙتی سے۔ تے کھڑے کھڑے گنا جیڑھا نا آپے سائیڈ ݙے ولدا ولدا، پہلی اوں سائیڈ ݙے وزن آئی۔ تے ولا پھس جو ڳئی، صاف ظاہر ہے جھگاڑ پاسا، تے زیادہ وزن آوݨ دی وجہ کنے ٹرالی ڳل تلے ڳئی پئی۔ ٹرالی دے ٹائر اُتے ہن، گاڑی دے ٹائر اُتے ہن۔ گاڑی کوں تاں دوبارہ خیر زور لوا لوا تے جیڑھا نا، گاڑی دے ٹائر تلے آ ڳئے، ٹرالی دے ہݨ اُتے تھئے پن، جا ہݨ اسیݙے واسطے عذاب ہے۔ ولا ہݨ اسیکوں ٹرالی لݙݨی پوسے، انشاءاللہ مالک ہے۔ ہک اے نقصان تھی ڳیا ہلے دا، مطلب کہ ایویں جو ڈٹھی ہے، ایویں اس سائیڈ جو ڈٹھی ہے، اے جا جیڑھی ڈنگی تھی ڳئی ہے۔ اے زور جو ہے، اے پھرݨ والی، مطلب کہ اے پھرݨ والی کائنی۔ اے جا ہے، اے مُرڑی ڳئی ہے۔ میں اسی ٹرالی دا چاری ٻیٹھوں، آوے تاں ہݨ۔ پر آ نقصان ہی تھی ڳئے کڑک دے وچ، کڑک مطلب کہ ساری لتڑی ڳئی ہے۔ ݙیکھدے پئے ہو نا؟ اے نقصان، کڑک دا ہی نقصان تھی ڳئے۔ انشاءاللہ وارث ہے۔ ہݨ ٻی ٹرالی آمدی پئی ہے، ولا ایہو گنا اتھوں چا تے ٻی ٹرالی تے اسیکوں لوڈ کرݨا پوسی۔ وݙی محنت تھی سے۔ خدا دی قسم، ہݨ اصلی لݙ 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 سارا ݙینہہ کتیاں کوں کما کما تے آیوں۔ پتہ ہی نہیں لڳا ٹائم تے۔ ہݨ ٻی ٹرالی دا چاری کھڑوں، آوے تاں ہݨ اے سارے ہݨ لیبر والے ٻیٹھے ہن تے جو تے غریب عذاب دے بعد ہے۔ ہاں، کیویں استاد جی؟ عذاب نہیں آ ڳیا غریب؟ عذاب آ ڳیا سئیں، ٻیا ولا ہݨ 3، 4 گھنٹے ٻئے لڳسن اسیکوں محنت۔ ہاں، 3، 4 گھنٹے ٻئے لڳسن، شام تاں تھی ڳئی، 3، 4 گھنٹے ٻئے لڳسن، ایندا مطلب کہ روٹی تاں ہی کھوس کھوسا پیا ڳیا۔ مکالا ملو نہیں ہݨ۔ مکالا ملو ڄلو ہݨ۔ کماؤ۔ مکالا ہݨ اڳے تھوڑا ملیا پئے، منہ نظردے ہی ہو۔ ٻیا ہݨ مکالا ملی تے ٹھا تے ہݨ ڄاݨ۔ بھوک تاں ہݨ نکلسے سوری۔ جیڑھے وات پٹی کھڑے ہوئے اتھاں مردے ہوئے۔ کیویں سئیں؟ چاچا ہے میرا یار، ناراض نہیں تھیوݨا ایندی ڳالھ تے۔ کبڑی تے چھوکرا۔ ہاں، ہاں۔ زیادہ کبڑی دا پئے، ٹھیک ہے۔ ٹرالی ٻی آوے تاں ہݨ گنا لوڈ کوشش کریسوں، گنا لوڈ کریندے ہوئے تساں کوں ویڈیو ݙکھا ݙیسوں۔ ٹرالی تاں چاری ٻیٹھوں، ٹرالی آ ونڄے تاں۔